aaway ninkaagii? Maxaa guriga ku soo geliyay? Aaway ninkaagii? Maxaad ka rabtaa ninkayga? Waan is ognahay, Ilaahayna wuu ogyahay, anna waa oga, adina waa ogtahay inuusan aabo noqon karin ninkaaga. Marka waxaana uurka leedahay meesha ka keenta adiga garana aaway ninkaagii. Sharcigeyna waa ku dheeloosaa, waa ilowda sharcigeyga. Iga bax! Ma baxay? Anoo ninkaa la hadli ma baxay maanta? Waxba ma sheegi kartaa ninkayga, waxba ma sheegi kartaa, iga bax! Aaway ninkaagii. One more time, iga bax! Ma baxay? Ninkaaga anoo la hadli ma baxay? Waxba uma sheegaysid, lamana hadlaysid ninkayga. Maxaa la ii sheegay? Ninkii farxaddayda isku dayay inuu hor istaago, tiisa ayaan isbaaro u dhiganayaa. Hello? Salaam alaykum. Wa alaykum salaam. Wa qoloma? Qabiilkayga. War qabiilkaaga maxaa keenay ma ku aqaanay? Wa qof ma qofka ila hadlayaan ka wada? Ha, wa wiilka aad dirad baawr ku dhufanayso. Ha! Alla walaalo. Saatahay. Maddiya di soo wacday. Wa fiicna alxamdulillaah. Di maxaa wadan? Magban ka wada mag magtaada ma soo doonatay ka wada? May. Mag ma jirtaa meesha. Haddii loo baahdana way jiraan kartaa, laakiin hal mid aaga badbaadi kartaa keliya. Haye. An kaga badbaadiya? Ani adigu waa inaan qad isku raacnaa. Aan maxaan ku diiday anigoo nin dhanoon gaadhi ku dardaray. Haddaa buu yiri magtayda waxa ku badbaaday, kaga badbaadaysaa inaad aad ii raacdo qado. Okay, wayan. Okay, waa Soomaa. Thank you. Allah ship iska dhe Allah taan walaalkay anoo saan u tagi lahayaa farxadda intaas ba iga dhiman. Aad iyo aad. Ha. Iga daay. Allahu akbar. Xilligan idin bisid u baahnaay waa kasoo daahdeene. Haye. Ha gaari aan wacdan sugaaya. Uber iyo Uber wixii la kal dhay ma kal ka saay. Ha walaal. Ba Uber kibad waad soo mitay? Ha. Haye. Ay way soo waa ku soo celinaa bal isug bal kan boor soo yimid balan ku qaaday ay walkay adab kana ka furaa hadaa rabtid of course gabar Soomaaliyeed oo qodobna aan ku adeegan jecelana mudan aad iyo aad u mahadsantahay war maxaa way kulalka waw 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 halow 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 soo noqo walaalow kaale maxay tahay baawurkan saan ah uvra qatar ay uvra war aniga meeshaan afrikada aan ka imadaa ka fiican maxay tahay kulalkan adduunka dhacay meeshaan isiga iga yar halaa maanta garaash ina aadan ka waasada walaalo hadda saan u dhidayso uma jeedid macna ma la waa ku maay awada ku furaa aw borsayd horta borsayd aw ku furaa gaaray galba horta walaalo horta isii hay qasbin aniga intay jooganay maxay ii maleysaani way soo daji baawur soo daji soo daji kulaal soo daji adduunka kulaal i kanaaci i kadeedan oo nabaxay i daji bursaday fiiri allah abbaayoy ana ac ku shidaayo gaariga dhiga ma leedahay ma maqle borsay soo dhig lacag ku socotaya bal wuxuu rabaa ku socda soo dhig borsadeeda quruxda anay aartud kana abu bilis waqti uu soo kulaal ka jiray ken ah dabarkan oo xanuun ah adoo kale waa ka soo tagay aniga Ciao. Lena. Ha. Waxa la ma ka tagaa? Waraa biisa igu noqonaa ani. Sir telefoonkaaga ka kansal. Ha. Aniga na dacwa ka gudbinaa Uber damba hadaa wacato. Iimo. 3320 aan jooga banaankiisa. Anagu nookeena sheekadaas. Forno. War soo awriya. Fiirsus ka digoy. Qaab laaba dhe. Hambaliyo. Iibgee app waa application casri ah oo kuu sahlaysa inaad si sahlan wax ku iibiso waxna ku iibsato. Iibgee app ka soo degso Google Play Store,
سوير كقاعد شي والبا او اد ايبينيسو اما اديق والبا او اد هايسو لو ذاك ملايين سوماليا او اباهان بدا عدادا اما اديق دقيقة قدهود سو دكسو ايبجي اب لانو ذاك صاحب دا ايبجي اب هلو ها السلام عليكم ولا ليور والوافي عنها الحمد لله هي تيم الضياء نامرينا تيمي ومقالة دي جوكتا قرمة تيمي صدح مال مضوي جوكت مايا والله دي عناك مينا صوعك مري كرتا مايا دي أحمد مركوشلك قالي صدح سنة كهر أكتيزك مسوري نسو موقي موجي أي وقوتي مع دي لابي مايا ميلا نشوغي ميلو نشوغي ما إيمان كرتاني قاني وجيكي ما بقى إيمان كرتا والله الباب قالي وقرا عياي أنكو بسو عدين بلايا بتشيكي سا صاق الوفرين هاي السلام عليكم والله هاي معا يا توشو غوري ولا شيء ما شاء الله ولا شيء ايه ورا متبين الحمد لله بايلت كيكا سوقات وحي سوقات ميل ساحيب هاي وضا شقينين ما شاء الله ايه ورا حالة دكور ما في عنها ولا ما شاء الله إلهي سبع مكوم أملاي إلهي ما هدي مشوك الله هاي ولا شيء ورا ما في عنها هل كيك من جوقنا ودي قارك يدي وقال لدي النيري ما شاء الله ما شاء الله الحمد لله والله شقة دي نوفي فيها عن طيح على ذاك نوبرك إيه مسا جوقي ساكم قالد إيه مقوحا جوق عادي إن جرعات مينا بحارب إن شاء الله قاري بس الحمد لله نوفي في عنها أبي ويسكو في عين ريكر دمان نمعانكو جرنا دي وديقو أغا أبان لبا لناي بوسكي رايو أو قطعي الله وارنتها أنا أقول سوقاتي حق بدي ليش أنتي كنا دولار وان دري ما شاء الله دي أذا لقاسو بيا ذو حاجي نادرته والله والله شيء والله هرت قاري بيجي تبى والله شيء كم شيء جنا قاري قا أقول شاب بدن هذه هرت دي ما يبغى قاري مبوح هدول لاتن سمايا لاتن كيف يستعد دكسينا يا دي أخو قرطها دي بسته وح لقب حبيبة دي بسته قاري في عمل دي بسته ما يورا لهرتها واسك قرا بس ما كان كود هذا أبو وصدره مقاري وجبا ما والله با قفورته وسوق البو وجبا وحن وابر ومعن بكاتها وساوي كهلا قساء دونك واسك قران سلاك والله سميني والله خيرها هيا والله والله خيرها يا أبا يمسوها سمر هذا حموها سمر ما أرتها وحيا نحيا أرتها قاري قنقو بحي حل إيه حولو العقو حان هيا أفر كون أو دولار بان هيا والله شا صح أفرتها كون دولار أو دولي بنا أنتي كلام قاري شوي يوحي يكون بحية صح لعك تدعب كل أبلا تيمسا كدم المرة كم بكدم ولا شيء معه توي في عن طاي كم كان أقدري كم كان أقدري لكن دو أما هادو هيجو بالليرني يا صدق بلا ما كوكو قاري بلا بوم كون ما كوسي دار كوكر وعلى ذي هي تشارجر بلا ها وكوسي تشارج كرني إنترس وأكون إنترس له أنا أقدري أنت قال لهم حوري تشارج ما كلاش كتشارج كرني فينغريس كين تاسين كرني فينغريس ما قناه صار ما ولا شيء معهم بحنا يا هذيك هذا كون كاي قدري يا بس تقول لي قبل يا رنت هذه الله مكابد والله بح وشباب لا ده هي وكل دقائق شيء ما يصير يوم ما يصير يوم أنا قبل كررك يوم حصل دم يلا دود دبرتين ولا هذه حالة دي فهمك يا حبيبي أنا قاعد أسكت عنها الحمد لله ما شاء الله قبل يحمل نور بلا ووري ما مول الله هاي ما مول شمس أنا كدب إلى ما مدة نوبة هذا مطعنا مطعنا ولا تكذب كيني زك زك والله يا حد أيه يا نقول يا با هذيك من أنا وردت هذيك وحبها هين بدو وانا قتين حكا أنا وابا اللي صافر فرا لا لا إله يا أرتو حد وبين بشرارة هاي إله قفان وحوينا عذاب أرتا لا حات روح مشو كان سيد صدح ذي حد جانت على صوب حيوان قلنا شاه وين كبر روح لكم أن استقرني جانها ولا كا قبت اللي قدر تعيش كان عجيب والله أدور من زولا واللي من السواق تم قرأت نعم قلنا شاه روح بدر أدنوت كفرحي ولا واللي جيبه دوري شرته وعن ما شاء الله نركي ترون دت بربورني على دت كلوة أحمد بان كون عيدت كود الجر عمري بالله أنتوا ينتا يدي برتا تي وري بيرجو نوكين ددمو ده وعند ما قرنا لكن والله حبلي البهوتشر ولي قال نين ددمو وده هذا ذريت بوينت بهوتشر لكن بروح كورة لحية كلانشو تي تي أتقول السنة هاي أنا جا فاميلي يجوا بشكرك هذا سمر كست فاميلي يجوا بشكرك يا ذا يجوا بشكرك ما يعني هو كان ده بنصور ويني أنا سبرنا حلا ده هو يا أبوك هو رح على ده فاميلي كنا ماله هذا الشيء يدي بابا يبشكرني سبب ما شاء الله كاسة مبارك الله طويلة كاسة بتوان ربي الحمد لله أنكون نستو بنصور ويني ما شاء الله ما يوصف يعني وصف يعني وين أسكلك ما يجونا أحمد دور دلي وين أروس كاجر دم ماينه
aroos ma ahmad oo loo dhalo ilmo u dhalay akay noo soo kicmayo ha may aroos ma dhigana gabadh sagbaan shiday بسم الله فكر كلنا على وش كجروا ما في نسوي موبت ورا بابني يا ليه نبدي نوي كيف فكر لك العنق على وش كجروا لا لا يا نيت قرر وش ما كيف فكر يسا حولا دون محاوا شغف في عنا هاي ستا قف حبر طاطا شغف في عنا هاي ستا والله شعرك تكون والله هاي ما كيف فكر يسا يا بلان صور بضح لك كبر راعي ولي هولا دون ثاني يا يا هيك فكر انت كل بركه انت انا وبها ماشي صارنت علوشان انك بجره دبنانك ما دبطه ولا سكتو كبارونو يا مغدو وبها دبطانه يبنى يا اخي دبطه ولا سكتو كبارونو يا يا لا وري دوي اي هاف ا سربرايز فور يو اه وات از ات ها وي يا اوكو هاي هذه انا بعاد هاي اي لاف ات يا اي وات ات يو ونت سي ات اوكو انا يا يبنى هاد هرتك نو نوت رايت ناو هاي مركا كان لك مركا كان سبع ريال يس بدك هلا ها ما تبنك هذهنا اوكي Okay? Hey, yeah. You want it? Hey. Absolutely. Hey. Bye! Oh, welcome. Serena! Oh my god! You were... حافي عنتها حافي ماذا خير والله الله بوليس مبدلنا بروح لي أنا قاعدين الله بدماشي ذي معان سادتها ما في عنتها الله ما بروح لي أقابل أوكي لا إله محلوي ما ويدي محلوي ما ويدي حتى بسام بيارة قصو دواء وحيق نوا وطا سو مجيدي سو دواء سبرايز كتربنا يدنكو إيمان الله سبرايز كأدنكو أهو في عنا ما شاء الله بابا ولا أنا وإقدم بياني عجيب قلي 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 يقدم بي محانو قصو كردي وحبضا ما شاء الله تبارك الله ايه انتهى المقارع الزمان الله يبلعنا ميقوان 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 هذي انير حددان وقتي بضان معه ميقوان هذي لابا بلوت ملاسا ها الله محان ابوت ابوتي اباي اباي شيقي بحافظ محان قرآن اقريه وان دان لله والحمد لله واكو فرح سنه والله يبلعنا قبل ان ساق قرح بضان يقولون يقولون كاي الاختان الله اكبر نعطوه بعدين كنت في امين اي ابو اوه ابو وجهه ابو ميمانا يا ها الله اكبر شي بسكت الهي ان معنا الدنيا وحنا الحمد لله فاتحه هذه مرين الهي ومعنا غرغا ساع قرح بدن اي قبر ساع قرح بدن اي ويلكينا الا ودا ما حد الا وتاسنا واود الحب اكو فرح سنه والله رينا ما هذا السنه ولا شيء تمشي زي وانك تعلق عليك الله ولا شيء الله ولا لك الله فريسة إيه صار فريسة هاي قف فجان أبا هاي قف فجان ما عرف ما فريسة فريسة إني أقول كفريسة عن قلم قش دم واسكربا أبا ها قلم قلمه إيه ورن زيت في على بار الحمد لله مش مشي برواق هؤلنا أبا معنا هؤلنا رينا رينا أبا معنا هؤلنا رينا هؤلنا رينا رينا هؤلنا يا أبا والله رينا أبغى فرح سنين أنا لجأت أنت ما أنت أنا قريش ذلك اليوم أنا وش يقول إذا لكن ما هو عشية قارف أظن في المكان قومي أو عرفت مكان صعته عرور ما رأى عرفت في المكان قديري أباي أبا يا هوا يا بس صوتك هوا يا المي هوا يا هوا يا وش يا
ايدي كور حالتك كور وين في عنده يا وين في عنده سيتر في عنده الحمد لله باي اي حالك ادي ياد ما شاء الله مش كان كرم انا وقوف فرح سنه والله صدق يا باي صدق والله ما شاء الله ما شاء الله ما شاء الله ان شاء الله انا وانت ما شاء الله ما شاء الله ورا انه قدم بيسلم مره مره قدم بي راسك يا ادي را دنيا تسلم مو عمر دلو رفعت كده تمسك جي والله ورانا كوا يا كنت كنسس مو حق وكسورت كنسي قدا كنز مقور وابد شي فلاي وابد شي داس وانت ام وي ماضي مسو غورت ما كان وحا وسو غور ان سو غور نو ربا لكن وحا وسو غور انا بستريس كي هسي نينكي او ديباتي وحا ساميلا اسك جوغو وحا دا هود اسك بدل والكا عمر كو دمبيسي دماشيدا اي اسك غا تغا اسدحاي ما حسنيت اسك اوكي واسك الدنيا حال ددي ور ما يدكستين وفي عنا يا محاوي ما شان قعمان واسو سيارتين واحنا ولا ماشي ولا قرنوا يا سيد المحاجرين وارون محاوي سبرايسك كل شيء اه سبرايسك ايه ها انا توصيها سبرايسك محاوي متكلم بسبرايس انكو ما غرغان هاي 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 دوه شي يا الله صوت كذا اي اي ان شاء الله خير يا يا بو وابحنا انا توبحيسين انا راعدان ربنا مقالده بابا وريق وريق ما تبر مو هاي يعني والله اذا كلس قلقله بارون قف صوت صوت وانا صنعني الله كل بات اللي يصبح ابي بلد كان روح انا اقول لي سيد غرغان او سام قرحان ولا كان سناب شات تبيع ربا هاي الديار انا انا ولا بسنا يا باتنا وكوك هاي حبيبي هاي هاي ابو هاي ما حد كجرو دقيقه علاقه الذهب كداي لستوساي يا ولا الدنيا سانها كهاتو سانا حولي هو يدي لقى أفضل هو يدي سلسيمو أصلا لو راح يسنا أنا سانا وقتنا لكن أقدم به رينا علي دا رينا أير تما بيقانا ب دورة بارك هاي وفي أنا والله سمعنا والله وركا جو مبزج إيه يا وخايا بنا حجر horta waxaan ogaaday oo yaqdaad baaburka kasna isugu dhigtay kasma ahay waa dhacdaa baaburka kas ugu dhigtay easy ahaa ana number aad ii qaadatay hadana halkan aad keentay walaa dad waaweyn aan hayo warka ii bilaar warka hadii la bilaari wallahi waxa waa idee ani adiga horto isku xusibnay laakin xusuusti waxa ka horeysa inuu wax xusuusto waxa ka horeysa inuu arkmo markeena sa aragno waa isku soo noqono si fiican aan isku barano umuleer mashaakadaas ina jirtee taas la way miya ah iyo quruxdaada iyo degnaantaada marka arkay iyo qiimadaada kaasna ma arday dad wax kale ay gal kal hort magu qabaado dilay qoom halkana ina laha bal way socod haddii bisu fiican waa loo saar ha marka waxa waa aniga دكتور شعيب على يدها ورشو ناكسن دكتور عبد الله ها ما شاء الله مركب بيزي هاي مقالده وحا هو اسبيتال كاسانغلا واكو سو بخا كلي ها الحاسب له ميه حاسب ميه سكول يو برشا ام بيزي كوا ميه برشو ناكسن انا قلت اسمع ليدا ايه شكلهم سبحان ما شاء الله كانت مولها ها واكاس برشو ناكسن لكن رقب السس بانك طبعاً مهاجران مهاجران دب وين بايك سامر وحكو حرين طاق دقنك تدنو اسكواليين تدنو ايدقين كوين ودقاء يعني ودقنا يعني سيد هذا ودقنا ودقنا ما شاء الله تليفونك وحوزو وعب دقنا هاشد هذا واي بريقن واكو تكتك سر عدقل واي مر لهد مرك اوكي انا سو بريك هذا كنت دقيبه ها دقينها كو سو وا دقينتا ما شاء الله اركب اركب شيكم يا شيك انا غرغا انا سا قرح بدن يا با كورن يعني انا انا لايف كان كسو بحي اي ايد مشي اي كو جرت لكن وحا كدنبسا رينا لي دهاي انا كدنبيه شيك يا شيك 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 يا
عجيب لكن معاك رتع الشعر والعجين انا كدغايه انا تاريخ وقويناي تاريخ كيف بدنا خليك انت مو المي افريكا جيسي تليفون نطاقو قم شكرا سيقاكو كلب جيسو يا رين مبليدو رين مبليدو قال بحي هبلا كعي كل قعي لك لقا كوكوب يا ديغول كوكوب يا ديغول كون كان كاتشعرانه تسمى بيقر ذكا كوكوب تو نفطه دي كل قعي رقلسي يا بلاك عي كل قعي لك لقا كوكو كوبي اديغون كوكو كوبي اديغون كون كان كاتشعرانه تسمى ضيقر ذكا كوكو بتو نفطه دي كل قعي رقلسي كاتسي يا بدني كارتي يا حق دور لي قسمة دي يا قراد لي مقروني كالي كالي أنك غاب النوچ عيلي سنكورينا عاشقا كاتسي يا بدنو كفتن كالبدينا كوبي عسي حبي مقرونو كالي كالي كافي نو So, when I show is getting mad day, I'm sorry, I don't want to be rude. What's going on? The hacker doll, Asha. It's my sister. Like, she doesn't need no invitation. That's true. I need a lot more money. Just stop getting mad. I'm going to be mad. I'm going to be mad. What if guru gan hadii aan joogin oo meel kale aan ku maqneen like you want to know yeah but still like anyway if I'm the hype bro the fall of sexy and at the money see yeah you see it's my sister that we're talking about no what I should have done okay but oh I still think it's I know how are إنه سكيمة تقف خواهد بتقال سواعة I understand لكن هو بتحاول عدد بيسو مرتين بكير أنا يا أمانت أنا يا بارنتا don't get her wrong like oh my goodness Degan وصحيحة she's supposed to be at the house oh my god صد دخل كده عدو ما إيمان في ساعة ولا ولا بل السنة ما أنت وان هل مامي أوكي أنا أفسك كل هذا معي أوكي I'm sorry It's okay Thank you You're welcome هاي صاحبة إيه ورن عادو في عنا ما شاء الله عفمتك I miss you so much ولا عاد مكو وحي ساي والله يا ميسيت حبيبتي قلبي Oh my goodness وجيقاد ميا I know because تو يراك المقنس أنا تلفون كليم حد يقوي ما ويدي حبيبتي وانس كما شكولي دي you know مركا مريكن شوكتا الله بشاقة كشاقيني سيدي بكي دي لابا I know هذا أو بحما يبدأ أم سو كلا دينا أكو أرك مانتا ما شاء الله I'm so glad to see you too I miss you والله I miss you too حالتها عفوا عاد وفي عنا الحمد لله ماشي بيه عاد وفي عيني هاي ما شاء الله انا كنا سدوا كلات وفي عنا هذه محيي دمبي ارين شعيل ارين شعيل بليش I know you like it I like it so excited it's, I know that it's my favorite بلي ورا I love some guy ما شاء الله he's so handsome I'm so happy for you I know right Yes! Believe it, والله هاي. Tell me about him. He's good. MashaAllah, he's good looking. You know my favorite. I know your type. But I tell him in an before I excursion in a canoe. So aad baan u rajaynaynaa in aan saaxiibkaaga dumaashigeyga husband kaada future ka inaan barto. Subaxa. Hadee He keep asking me like, "Why are you from Badambad?
markala ku sheegaya soo wasaab igoon babyga horto aha babygo wasaab socda insha Allah ah dal iyo adey hurdo inta arkay ma sha Allah dad aniga hata nool wuxuu ila qaybsada caloosha jirka dhanba inaan aniga waan may wali may wali wulim ogaana wali goor fiha maya I'm thinking in and still going to kadalmaya marka iyo aad baa saga fiicana shanqara maqlaaya oo waxaan qashaa dad ma ku joogo dimaashiday taa axmed walaashiisa nala joogto ma sha Allah intee ka imaatay waxay ka imaatay Kansas marti waaya Rina he aad aad farax dimaashiday qaali kala saaxiibteen ku bare ay way dimaashi fiicana ha wallahi iska fiican tahay لا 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 een hayd mash hayd mash adiga saaxibada iska sheekaystay haye ana shaah wax isiin soo qorin doona hayd mash haye soo dhawow ya habibti shaah ana soo karinay haye ana saas saas soo qorin ku seenaa sheekaysanayna mardo hambaliyo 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 إيب جي أب وا أبليكيشن عصرية أو كوسا ليسا إناد سي سهلا وحكو إيبسو وحنا كو إيبسطو إيب جي أب كسو دكسو جوجل بلاي ستور سور كاقاد شاي والبا أو أد إيبينيسو أما أديك والبا أو أد هايسو لو داك ملايين سوماليا أو أباهان بدا عدادا أما أديك جاي دقيقة دو قدهود سو دكسو إيبجي أب لنا وذاك صاحبها إيبجي أب